استنى في الكلام تو نقول الزينة يا ليلى من وسع البال الزينة يا ليلى من وسع البال راهو الميح طوال عقديني شيب المغروب حال الزينة يا ليلى من طول الميح ذهبت لك في الريح وصرمها ليلى غزلك في الريح نقول بالشعر نعزي القوادة هل اللي خلاهم طشان راح نغيب من غير إرادة خرج منها راس عريان بالشعر العزي القفافة علي جفاهم متجافة رح الهارب مسرور أكتافة ناسي الوجهة والعنوان وخلى القوادة زحافة يطقوا من شقوق البيبان خلاهم من غير إرادة خلاهم من غير إرادة لا نفعت قفة الأقوى التونسي سالم مراكشي Notre travail continue un grand applaudissement sur le poète tunisien Selim Marakchi et j'accueille sur scène mademoiselle Laila Benkirat pour présenter le film L'Auditorium. Nastaqbalou ma ba3dna l'ensa Laila Benkirat bach tqaddem lna film Thawra L'Auditorium. Bonsoir.
عسلامة. اسمي ليلى، دونك جيت بعد قصيدة اللي تحكي على ليلى، مش نفس ليلى. دونك جو في بريزونتي لو فيلم دو سو سوار. Donc c'est un film documentaire, L'Auditorium, qui a été réalisé par Kelly Yarkoubi, cinéaste tunisien. Il est né en 1972, il a fait donc, des études de psychologie, des études de musique avant de se convertir au cinéma. Il a travaillé sur des courts-métrages, il a réalisé plusieurs courts-métrages, ou un long-métrage qui est L'Auditorium, il est Saourou fi Tounes, Waqt al-Thawra, pendant la Révolution. Ça couvre les sittings de Qasba 1 et 2. Ce film est présenté dans le cadre du festival Aflem. C'est un nouveau festival, le festival du cinéma arabe de Bruxelles. Donc c'est un nouveau festival, c'est la première édition. Il est organisé par Beaux-Arts Cinéma, le cinéma Vendôme, la Piano Fabrique et le Centre Culturel Arabe. Donc c'est une première pour ce film qui sera projeté pour la première fois en Belgique. Donc nous remercions tout particulièrement la Piano Fabrique, qui est donc co-organisatrice de ce festival et qui nous a offert ce film pour qu'il soit présenté ce soir dans le cadre de cette soirée tunisienne, premier anniversaire de la révolution tunisienne. Je remercie aussi les associations qui ont rendu cette soirée possible. Donc il y a trois associations qui ont co-organisé cette soirée, évidemment donc le collectif des Tunisiens de Belgique, mais aussi la MDET, donc Mouvement Démocratique Europe Tunisie, et l'association Wissal. Donc l'association Wissal qui a également organisé l'exposition que vous verrez à la rotonde. Donc je vous invite à aller voir cette exposition réalisée donc par le photographe Kerim Ibrahim, qui est un photographe irakien. Et qui a pour sujet également la révolution tunisienne. Donc c'est des clichés qui ont été pris en Tunisie après la révolution. Donc concernant le film, c'est un film documentaire, donc ça se passe pendant la révolution, avant, pendant et après le 14 janvier, qui est un moment clé qu'on a décidé de fêter aujourd'hui. Voilà, donc je vous laisserai regarder ce film. Il donne la parole aux Tunisiens, en fait, qui sont descendus dans les rues de manière tout à fait imprévue, spontanée, pour donner leur avis et s'exprimer à propos de cette révolution et à propos de l'avenir du pays. Qui ont décidé de travailler ensemble. Qui nous rappelle en tout cas une valeur importante qui est l'union et la coopération entre Tunisiens qu'on ne devra pas oublier. Voilà, je vous laisse profiter du film. Une bonne soirée à tous. توا باش نخليكم مع رابور التونسي، مع الراب التونسي، تعرفوا اللي الراب التونسي الفن اللي ظهر برشا في الثورة التونسية قبل الثورة وبعد الثورة. Maintenant on va vous présenter le numéro du rap tunisien, l'art qui était un art fort avant la révolution et après la révolution. Le rap tunisien avec Psycho M. Thank you.
الغاب جيت وقام في الوعي منه كان فوضى تسمعني فضع رفشي نفس الصعب طارتني سنية لاش اسلاف الكومة جابوا لي مملدة رفشي ما نفاصي لهنا شو الحبيب كلاش سيتو كاف رابير نشبت عليك الصعش جوزي بارو طوع امس ما نش كيف كيف انا اقل وقلتي مسكين سلاح خفيف انتي بكير وتقدر فيا كيما بيقولات وانا بكلمة نحن اللي قاعد ملكة تقوصات بكيس بريد في فرد لقمة وانا المكارات في الليل كنت تلقى سوز انا المول الخاف انتي بستعش الضماني راني في غوص الزان انتي بشارة نفسي انا بشارة طالبان تي اسمع كيف يبيب اللعي دي صوهي فوقتي وانا تي اسمع كيف يبيب اللعي من الضوان يعني الوايس لاي مش عم سلاحك انا معك انا ربي صوتي رجال في اسمع بريتلاي في الرح تاعت لك الباصي على شفا كنسكي وانا الرح تاعي ما معي كعدتين كل مريسكي كل الاتي زمزي في صوت دعلو غادي بانجو غصي بانجو ستا كون بعلو غادي بانجزاج نزل يوصل عفوان ما اسمع الدعو جاري الموضع في بوليسيون في زمزي في صوت دعلو اوكي وعلى ديكتاتور انتي تعبير الحرية وانا حرية التعبير انتي مسكين كي تصنع في ساعة شد فرام كي خرج الكتيبة كمل حتى للأفوان ذاك علي جيبوني مسكين في جيبوك المزاقيك انتي تحكي عن حق وانا نحكي عن بوليتيك وانفوس مناش نحكي وسيو غلام الدوم يقوم بارو يوفي شيك الرابط تاعي تتريبون تي رابر تاعتي في فيزيون مزيد على الموسيقى انا رابر تاع اسلاكي امسي غير كوليسيونير نعرف في كلامي يوجع سامحني الله غالب ناس تقول تلفزيون يا سبيل البشر حارف انا مدمر كان فما حقي على بسيكو ام خضرت بعشرة سنين كنت نكلعشي في السيستام لكي ما خش لهناك يزود مبني للحكومة وكان ما صدقنيش بس قلبي ولاد الحومة تدفع التبرج انا ندفع الحجاب كلا صوت في الفن انا كلا صوري في الالهاب دي بس تبدي برر عقلية قصد امين انا تبدي برر عقلية صلاح الدين مالا لكن الدنيا تضحك بشوية سطور انا يحكمني القرآن انتي يحمد الدستور مالا قد احفظ انا ايات القرآنية واحفظ انتي مجال دعوة الشخصية فور اوكي Thank you.
and when it writes red, then it's إن سرقات الجسام الذي أقدم عليها اللئيم زين العابدين بن علي صحبة رجال شللة وأسهار قذرة الشيء الذي جعلنا أحصرناه وحذرناه وطبقا لموقع ويكيليكس والفصل عمار 404 من الفيسبوك التونسي نستهل إن زيد هبط لا تزيد وزيدوني شوية خلال الوقت يزيد فينا أعطينا تسويق I'm sorry.
يقاضيكم ويعلن شعبنا العربي متحدا. فلا السودان منقسم، ولا الجولان محتل، ولا لبنان منكسر يداوي الجرح منفردا. سيخرج من عباءتكم أيا حكام أمتنا، سيخرج من عباءتكم رعاها الله حفظه الله. مش عارف ليه لازم فلان حفظه الله رعاه الله طويل العمر أول عمر ذات أصلا خليه. سيخرج من عباءتكم رعاها الله للجمهور متقدا، هو الجمهور لا أنتم، هو الحكام لا أنتم. أتسمعني جحافلكم؟ أتسمعني دواوين المعاقل في حكومتكم؟ هو الحكام لا أنتم، ولا أخشى لكم أحد. سيجمع لؤلؤات خليجنا العربي في السودان يزرعها، فينبت حبها في المغرب العربي قمحا، يعصرون الناس زيتا في فلسطين الأبية، يشربون الأهل في الصومال أبدا. سيخرج من عباءتكم رعاها الله للجمهور متقدا، هو الحكام لا أنتم، ولا أخشى لكم أحدا. هو الإسلام لا أنتم، فكفوا عن تجارتكم وإلا صار مرتدا. وخافوا إن هذا الشعب حمال، وإن النوق إن صرمت فلم تجدوا لها لبنا، ولم تجدوا لها ولدا. أنا باق وشرعي في الهوى باقي، سقينا الذل أوعية، سقينا الجهل أدعية، مللنا السقي والساقي. أحذركم سنبقى رغم فتنتكم، فهذا الشعب موصول، حبائلكم وإن ضعفت فحبل الله مفتول. سأكبر تاركا للطفل فرشاتي وألواني، سأكبر تاركا للطفل فرشاتي وألواني، ويبقى يرسم العربية ممشوقا بهامته، ويبقى صوت ألحاني بلاد العرب أوطاني، وكل العرب أخوة. نقول ايه؟ خلاص في الفن انتوا عايزين تحبسونها ليه؟ والله وحشني الحبس. الواحد كده لا، الواحد لما يقول ثلاث خلفان وما يتحبسش ما خلاص ده بلجيكا ثلاث خلفان والخلفان عارفين نفسهم. يعرفهم هو ال مش انت بتصور وزي الفن؟ يعرف البويزي بتاعه. الخلفان عارفين نفسهم. ثلاث خلفان ودي حكاية وكان يا مكان، ولا يحلال أي كلام إلا بذكر النبي الهمام عليه الصلاة والسلام. ثلاث خلفان ومعزاية والشجراية وبير بترول وبيت عمران وغيت سارح لحد عنينا ما تود، وشمس أصيلة بتجمع ولد تودي وديب فجعه. غلطنا في حد؟ لا، هنغلط دلوقت. ثلاث خرفان ومعزاية
وشجرايح وبير بترول وبيت عمران وغيت سارح لحد عنينا ما تودي وشمس أصيلة بتجمع ولد تودي وديب فجعان ثلاث خلفان ما يتكلوش في يوم واحد ما يتهضموش راح للخروف أتخن خروف قال يا خروف عيال أخوك متنعنعين ومتنبنغين وانت هنا في أسوأ ظروف يا دي الكسوف راح الخروف علشان خروف خروف ضرب الخروف الديب حيسكت راح للخروف تالت خروف شفت الخروف ضرب الخروف أحميك أنا أحميك أنا وبات معاك في الدار هنا واديني بس انت مكان راح الخروف علشان خروف اداه مكان غلطنا في حد هنغلط طبعا امال احنا جايين ليه راح الخروف علشان خروف اداه مكان يوما سنقرأ في الجريدة يا بلادي أننا كنا خراف سيجف هذا النفط فوق جلودنا ونودع السبع السمان ونلتقي ألفا عجاف سيدون التاريخ أسماء الملوك العادلين الصابرين الساكتين الكاتمين الصوت بين شعوبهم مثل الزراف سيحاكم التاريخ حكام العروبة كلها وسينزع الأظفار منهم في سبيل الاعتراف إني أحبك يا بلادي مرغما وأقول شعرا يا بلادي مرغما والشعر لو مس السياسة يستحيل مصائبا والشعر لو مس الصعيديين مثلي يستحيل كحد سيف لا يخاف أنا لا أخاف أنا لا أخاف من كام سنة بنهش بإيدينا الفران ونقول ما نتدخلش في أمور الجيران من كام سنة رسمين رجولتنا أدب نكشين ايدينا نكش حنة وقلنا سنة ورمينا من ايدنا سلاحنا وقلنا هدنة وبلدنا بكر بتغتصب يعلى صوتها غصب عنها نتهمها بالشغب يا بلاد مليها للعجب يا معلمين شعر الأدب هي الرجولة تتوزن انتوا بس اللي هتفهموا معلمين دي المصريين بس اللي هيفهموها يا معلمين شعر وأدب هي الرجولة تتوزن وقت الغضب غير بالغضب هي الرجولة تتوزن وقت الغضب غير بالغضب هو اللي متاخد غصب مش برضو يتاخد غصب يا بلاد مليها للعجب يا معلمين شعر وأدب الوزن هو اللي اختلف ولا الميزان اللي اتقلب من كام سنة بنسأل بهية مين قتل واحنا اللي قتلينه بايدينا مدينا ايدنا للغريب وفي بعض عضينا وعدينا مين اللي ظالم في الحكايه ومين جبان ما نلومش على الديب اللي خان احنا اللي خرفان بالوراثه الصبر